واھ دوست تنهنجا ته مزا لڳا پيا آهن هي گاڏيون هي ڪپڙا هي هيئر اسٽائل وڏا مزا لڳا پيا اٿئي. بس دينو تنهنجي دعا کپي. دوست مان کي به صلاح ڏي مان وٽ به ڪجهه پئسا جمع آهن سوچان ٿو مان به گاڏي واڏي وٺان يار. اري نه دينو نه نه تون ائين ڪر پهريان شادي ڪر شادي ڪندين تنهنجي خدمت ٿيندي ماني ٽائيم تي ملندئي ڪپڙا ڌوپجي ملندئي ٻيا به وڏا مزا اٿئي بابا پهريون شادي ڪر گاڏي ٻاڏي پوء ڏسجان منهنجي صلاح کي مڃ پوء وڌيڪ پوء وري حال احوال ڪنداسين. يار ڪتو پاليان ها پر تو جهڙو دوست نه رکان ها. حرامي ٽن مهينن کان توکي ڳوليان ٿو اها ڪهڙي صلاح ڏني اهي بيغيرت. اڙي ڇو يار دينو ڇا ٿيو؟ يار تنهنجي صلاح تي شادي ته ڪيم پر جنڙي ڪنڌ ۾ لڳي وئي آ. ٺهه ٺهه منڍي اٿس ڏائڻ آ ڏائڻ، ڪپڙا به ڌورائي ٿي، خرچو به ڪرائي ٿي، گهر جا سڀ ڪم به ڪرائي ٿي، طعنا به هڻي ٿي. اڙي توکي لک جي لعنت هجي تنهنجي بوت تي اهڙي صلاح ڏنئي، گاڏي هجي ها گهمان ها ڦران ها مزو ڪيان ها.